العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين آمين وعلى آله وصحبه أجمعين آمين ربنا تقبل دعانا فاغفر ذنوبنا ذنوب الحاضرين وذنوب جميع حياتنا وأمواتنا خير الغافرين وحفظنا من جميع الآفات والبليات خير الحافظين صلى الله على النبي الأمين وآله وصحبه أجمعين بحق لا إله إلا الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة يا رسول الله عليكم سلام یا رسول اللہ مجھے سیر عرب منظور ہے اب یہاں کی زندگی مجھ کو عذاب گور ہے صلاۃ یا رسول اللہ علیکم سلام یا کس طرح طیبہ میں پہنچو دے بتا پیارے نبی ہاتھ خالی اور دربار نبی بھی دور ہے صلاۃ یا رسول اللہ علیکم سلام یا کیوں نہ پوری ہو تمنا یہ فقیر بے نوا آپ کا بندہ نوازی ملک میں مشہور ہے صلاۃ یا رسول اللہ علیکم سلام یا بسم اللہ الرحمن الرحیم وما أرسلناك إلا رحمة للعالمين مرحبا يا مرحبا يا مرحبا رحمة جلوہ گر ہو اے میرے شمس الضحا جلوہ گر ہو اے میرے بدر الدجا مرحبا یا مرحبا رحمة جلوہ گر ہو باغ عالم کی بہار جلوہ گر ہو رحمت پروردگار مرحبا یا مرحبا رحمت جلوہ گر ہو میم میم دال جلوہ گر ہو بے نظیر و بے مثال مرحبا یا مرحبا رحمت للعالمین مرحبا عرش و کرسی جھکے تعظیم احمد کے لیے اٹھ کھڑے ہو مومنوں تسلیم احمد کے لیے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ دید روضہ کی تمنا دل میں ہے یہی ترانہ او کیسے مدینہ جانا بے کل ہے دل دیوانہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ نعت گو یہ مصطفیٰ
پائے اولیاء ہوں غوث کے در کا غدا ہوں صغدر خواجہ پیا ہو یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ عزم الجميع প্রত্যেকটা অবশ্যই জানে আল্লাহ জারুল শরীফের মাহফিল আবার মঙ্গলবার আগামী মঙ্গলবার আল্লাহর সৃষ্টি ইমানদারের দোয়া যেই ভাষায় অবশ্যই কবুল হয় এই ভাষায় এক রাত আগামী মঙ্গলবার সবে বরাত এর সারা বিশ্বের বাজেট মানুষ নয় গরু সার বেড়া দুম্বা সৃষ্টি গাছ বেড়া লতা পাতা মানুষ দিন ফরস্তা সৃষ্টির প্রত্যেক কিছুর বাজেট এক বছর ভিতরে কি হইব নইব আর হায়াত থাকম থাকলো খাদ্য খাও শান্তি খাও অশান্তি খাও কামিয়াবি খাও নাকামি কে আমাদের দায়িত্ব নিব কেন পারিব কে পাঠ করিব কে পেট করিব এইসব সৃষ্টি সব কিছু বাজেট যে সর্বরাতের রাত আগামী মঙ্গলবার অবহেলা নগরী প্রত্যেকের হাজির প্রত্যেক দিনের বরকত হাজির দিনে বরাবর তৌফিক সাল্লাল্লাহু তাআলা নবী আমিন ওয়া আসহাবিহি আজমাইন ربنا لا تضرنا في مقامنا هذا ذنبا من ذنوبنا وذنوب أحيائنا وأمواتنا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريدا منا إلا شفيته ولا فقيرا منا إلا أغنيته ولا عيبا منا إلا سترته ولا كسرا منا إلا جبرته ولا غيبا منا إلا رزقته ولا زهشة منا إلا سترته ولا صدرا منا إلا اشتهته ولا قلبا منا إلا نبوته ولا توبة من إلا قبلته ولا قوة من كل الدنيا إلا ما قصتها ولا حاجة من هوائج الدنيا إلا قضاها يقدر قد الحجر صلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين وجل آخر كلام من الدنيا لا إله إلا الله محمد رسول